سپریم کورٹ ءَ ریکوڈک صدارتی ریفرنس ءِ سرا چیف جسٹس ءِ سروکی ءَ پنچ باسکی لارجر بینچ ءَ کیس گوش داشتگ۔ چیف جسٹس ءَ سرکار ریکوڈک منصوبہ ءِ سرا باقاعدہ اتھارٹی جوڑ کنگ ءِ فرمان داتگ ءُ سرکاری پالیسی واضح کنگ ءِ گوشتگ۔ چیف جسٹس ءَ گوشتگ کہ بلوچستان سرکار محکمیں اتھارٹی نہ اِنت، سرکار ریکوڈک منصوبہ ءِ نگرانی ءِ واستہ سی پیک ءِ وڑیں اتھارٹی جوڑ بہ کنت۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ فوج مئے وتی ایں ءُ ما وتی فوج ءِ گیں۔ حاکماں لوٹاں کہ منا فوج ءِ دیما بوشتاریناں۔ لانگ مارچ ءِ مانا اشتاپی نہ اِنت، بلکہ حاکم اشتاپی اِنت۔ حاکم ءَ الیکٹرانک ووٹنگ مشین ءِ مخالفت کتگ، آہاں معلوم نہ بوتگ کہ ما باج بریں۔ کراچی ءِ دمگ لیاری ءِ دگ پرشت ءُ پروش ءُ سیوریج ءِ نظام ہم درگون درگانی۔ انتظامیہ ءُ دمگ ءِ گچینی جاگیرانی نیمگ ءَ ہچ وڑیں آسراتی زورگ بوگ ءَ نہ اِنت۔ لیاری ءِ دمگانی تہا ءُ دگانی سرا آپ اوشتگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ اِنت۔ کوئٹہ ءِ ٹریفک ءِ جیڑہ باز سنگینی، شہر ءِ گیشتریں دمگاں ٹریفک جیم بوگ ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان باں۔ کوئٹہ ءِ ٹریفک پولیس ءَ لیڈی کانسٹیبل ءِ بھرتی کنگ بوگ ءَ اِنت۔ سوراب 5 سال ءَ پیسر ضلع جوڑ کنگ بوتگ، بلے انگت ءَ سوراب ءَ پاسپورٹ ءِ کارگس جوڑ نہ بوتگ۔ سوراب ءِ جاہمنند پریشان ءُ تکانسری ءِ آماچ کہ آہاں پاسپورٹ جوڑ کنگ ءِ واستہ دگہ شہر ءَ روگ کپیت۔ نواب شاہ پریس کلب ءِ دیما پیپلز اسپتال ملازم ءَ رسک الاؤنس نہ رسگ ءِ ہلاف ءَ زہرشانی درشان کتگ۔ آہاں گوشتگ کہ مارا رسک الاؤنس نہ رسیت گڑا او پی ڈی ءِ بائیکاٹ کنیں۔ بارکھان ءِ تحصیل رکھنی ءِ نزیک ءَ جوڑ بوؤکیں لنک روڈ کرپشن ءِ آماچ، روڈ ءِ جوڑ نہ بوگ ءِ سبب ءَ مردم پریشان۔ دگ سرجم ءَ پرشت ءُ پروش اِنت، چریشی ءِ سبب ءَ مہلوک سفر کنگ ءَ جنجال پیش آیگ ءَ اِنت۔ اے دگ جوڑ کنگ ءِ واستہ 22 ملین کلدار مختص کنگ بوتگ۔ سیون شریف ءَ ورگی آپ ءِ واستہ جتگیں فلٹر پلانٹ محکمہ پبلک ہیلتھ ءِ نااہلی ءُ کرپشن ءِ سبب ءَ غیر فعال اِنت۔ فلٹر پلانٹ ءِ واستہ 3 کروڑ کلدار ءِ بچت ءَ ابید سیون فلٹر پلانٹ ءَ مہلوک ءَ آپ رسگ ءَ نہ اِنت۔ چریشی ءِ سبب ءَ مہلوک ءِ پٹ ءِ ورگی آپ ءَ تلوسگ ءَ اِنت۔ سندھ پولیس ءِ کاؤنٹر ٹیررزم ڈیپارٹمنٹ فیس بک ءُ واٹس ایپ ءِ وسیلہ ءَ سلاہ بہا کنوکیں ٹولی ءِ چار ملزم چہ کراچی ءَ دزگیر کتگ اَنت۔ ملزمانی قبضہ ءَ چہ 18 وتاس ءُ مزنیں کساسے ءَ تیر دست کپتگ۔ اے کاروائی آئی جی سندھ ءِ کڈنی ءَ پد کنگ بوتگ۔ شہداد کوٹ ءِ مردم سفر ءِ آسراتی ءَ زبہر، جوانیں دگ نہ بوگ ءِ سبب ءَ مہلوک ءِ واستہ سفر کنگ ءَ مزنیں جنجالے جوڑ بوتگ۔ ٹرانسپورٹ مافیا ءُ گچین بوتگیں جاہگیر دگانی جوڑ کنگ ءِ بابت ءَ ہاسیں گامگیج زورگ ءَ نہ اِنت۔ شکارپور ءِ دمگ رستم ءِ نزیک ءَ بخت علی جتوئی ءِ دو ٹولیانی نیام ءَ تیرگواری، پولیس ءِ رد ءَ تیرگواری ءَ پنچ مردم بیران ءُ دو ٹپی بوتگ ءُ لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ جتوئی برادری ءِ نیام ءَ کوہنیں جیڑہ ءِ سبب ءَ ویل پیش اتکگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوں پیسریگیں مزن وزیر نواز شریف ءَ گوں گند ءُ نند۔ گند ءُ نند ءَ اے گپ ءِ سر ءَ تپاک کنگ بوتگ کہ سیاسی جیڑہانی سر ءَ ہچ وڑیں پریشر قبول کنگ نہ بیت۔ دوئیں رہشوناں سیاسی ءُ معاشی جاوراں ہوار دگہ بازیں بن گپانی سر ءَ گپ ءُ تران کتگ۔ گند ءُ نند ءَ دیم ءِ سیاسی لائحہ عمل ءِ سر ءَ گپ ءُ تران بیت۔ سندھ ہائی کورٹ ءِ چیف جسٹس احمد علی شیخ ءَ گوشتگ کہ نوں باز بوتگ، کراچی ءُ حیدرآباد ءَ بلدیاتی گچینکاری کنائینگ بہ باں۔ بلدیاتی گچینکاریانی بابت ءَ جماعت اسلامی ءُ پی ٹی I ءِ درخواستانی سر ءَ سندھ ہائی کورٹ ءَ کیس گوشدارگ بوتگ۔ جسٹس یوسف علی سعید ءَ گوشتگ کہ الیکشن بار بار پرچا معطل دارگ بوگ ءَ اَنت؟ الیکشن کمیشن ءِ وکیل ءَ گوشتگ کہ گوستگیں روچ ءَ موکل ءِ سبب ءَ مئے دیوان نہ بوتگ۔ کراچی ءِ دمگ شیر شاہ کباڑی مارکیٹ ءَ آس لگتگ، آس لگگ ءِ سبب ءَ 20 ءَ گیش دکان ستکگ اَنت۔ آس تسگ ءِ نیام ءَ فائر فائٹر ٹپی بوتگ ءُ فائر بریگیڈ ءِ مزنیں جہد ءَ پد آس تسینگ بوتگ۔ پولیس ءِ رد ءَ سہب ءِ ساعت 6 ءَ یونین کارگس ءَ شارٹ سرکٹ ءِ سبب ءَ آس چست بوتگ۔ پاکستان ءَ کرونا وائرس ءِ کیس گوستگیں 24 کلاکانی نیام ءَ یک مردمے بیران بوتگ، 38 مردماں کرونا وائرس ءِ تصدیق بوتگ۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 0.71 کرونا کیس ریکارڈ کنگ بوتگ ءُ اے وہد ءَ تیوگیں ملک ءَ کرونا وائرس ءِ 51 نادراہی جاور نگیگ انت۔ امریکی ڈالر پاکستانی کلدار ءِ مقابلہ ءَ جال اتکگ۔ انٹر بینک ءَ ڈالر ءِ نیاد ءَ 15 پیسہ سستا بوتگ، چہ پد یک ڈالر 221 کلدار ءُ 50 پیسہ ءَ سر بوتگ۔ گوستگیں روچ ءَ بیپاری سیشن ءَ ڈالر 221 کلدار ءُ 65 پیسہ ءِ سرا بند بوتگ۔ پاکستان اسٹاک ایکسچینج، PSX ءَ مروچی کاروبار مثبت بوتگ ءُ سر انڈیکس 218 پوائنٹس ءَ گیش بوتگ۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر عبدالمالک بلوچ ءَ گوں BNP عوامی راہشون ءُ پیسریگیں صوبائی وزیر میر اصغر رند ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ ملکی ءُ دمگی سیاسی جاور ءَ ابید بلدیاتی گچین کاری ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ دوئیں راہشوناں بلدیاتی گچین کاری ءِ ہواریں لائحہ عمل ءِ سرا تفاق کتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ راہشون ءُ بنجاہی وزیر آغا حسن ایڈووکیٹ ءَ گوشتگ کہ تہی کارانی مشیر مئے گل ءِ سرا جتگیں بہتام وت گڑاں، BNP Balochistan ءِ مستریں گلے۔ آئی ءِ سروک سردار اختر مینگل ءَ ہمک فورم ءَ بلوچستان ءِ جیڑہانی بابت ءَ توار چست کتگ۔ بلوچستان ءِ بیگواہیں مردمانی بازیابی سردار اختر مینگل ءِ سوب ءَ یقینی جوڑ بوتگ۔ پاکستان ایران جوائنٹ بارڈر کمیشن ءِ سالانہ دیوان ایران ءِ صوبہ بلوچستان ءِ بن شہر زاہدان ءَ برجم بوتگ۔ دیوان ءَ پاکستان ءِ ڈل ءِ سروکی بلوچستان ءِ چیف سیکرٹری عبدالعزیز عقیلی ءُ ایران ءِ ڈل ءِ سروکی گورنر جنرل سیستان بلوچستان حسین مدرس خیبانی ءَ کتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ اطہر من اللہ ءِ نااہلی درخواستانی بابت ءَ کیس ءِ تفصیلی فیصلہ شنگ کنگ بوتگ۔ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ صادق ءُ امین ءِ پیمانہ غیر منتخب نمائندہانی واستہ موجود نہ انت۔ جج ءِ بستار ءَ گچین بوتگیں جہگیرانی بالادستی ءِ دعوی ءَ نہ کناں۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ ہائی کورٹ ءِ ججانی تعیناتی ءِ منظوری داتگ۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ جسٹس اطہر من اللہ ءَ سپریم کورٹ ءِ جج تعینات کتگاں۔ سندھ ہائی کورٹ ءِ جج سید حسن اظہر رضوی ہم سپریم کورٹ ءِ جج تعینات کنگ بوتگ۔ پاکستان تحریک انصاف ءِ چیئرمین عمران خان ءَ گوشتگ کہ حقیقی آزادی ءِ تحریک پاکستان ءِ مہلوک ءِ واستہ انت۔ اے تحریک پدا بندات کنگ بیت، ایشی ءِ مول ءُ مراد چہ امپورٹڈ سرکار ءَ ملک ءُ مہلوک ءَ رکینگ انت۔ اے سرکار ءَ ملک تباہ کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ عمران خان ءِ سرا ارش، اعظم سواتی ءِ سرا لٹ ءُ کٹ ءُ پٹ ءُ پول کنگ سپریم کورٹ ءِ سرا لازم انت۔ ارشد شریف ءِ سرا لٹ ءُ کٹ کنگ ءُ آئی ءِ کشگ قابل مذمت انت۔